کتنا دور جاسی؟ بہوں بہوں مبارکاں ہون جی۔ خیر مبارک جی، خیر مبارک۔ ست ست مبارکاں ہون جی۔ نو نو خیر مبارک۔ اس جگہ پر کدھر ہے؟ ایرا کتھا آئی وی؟ آ ابو نال گل کر، ابو فون کیتا وے۔ ہاں۔ ہیلو کر ابو۔ پچھ ابو کدوں ایسو؟ پچھ نا کدوں ایسو؟ الا کلمہ پڑھ۔ اچا پڑھنا۔ فور، اگے، فائیو، سکس، اگے، سیون، اگے۔ ون، ٹو، تھری۔ ہاں۔ ون، ٹو، تھری، اگے۔ فون بھجی جاسی نا۔ فون بھجی جاسی۔ فون میں دیو۔ فون میں دے چھوڑو۔ بڑے عقل آلے ہو نا۔ تاڑی مارو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، باجرا جڑا اے پکی چکیا تقریباً، دانے لگی گئے بالکل۔ پچھلی ویڈیو جس طرح میں بور اس لے دسیا، ہن تک اس کنے دانا لگے وے۔ ماشاءاللہ، موسم بڑا پیارا ہویا وا، کتنے خوبصورت جھڑ پے وے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ماڑا نام محمد فیضان، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگ ٹی وی۔ امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جیسے کہ تساں کافی ٹائم ہوئی گیا دیسی ولاگ کون سامنے آ، مگر آج نا دیسی ولاگ۔ اج بھائی عتیق فون کیتا، آنے کوئی رقم جساں، پتہ نہیں ہن کہڑے پاسے جلنے، جدھر جساں نال نال تساں وی دسنے جاساں۔ اور کافی ٹائمیں تھی بعد کھم کھان لا۔ اے اج بھائی عتیق کی بہوں بہوں مبارکاں ہون۔ او کسنیاں ہیاں، او اگے چلی او وی تساں کی دساں۔ ٹھیک ہے، نال نال رہیا تساں وی مبارک جڑی دساں انہیں کڑی خوشی نی۔ او تساں تقریباً ادھا وچ تساں او ویڈیو ملی جاسی۔ کافی انتظار کیتا، بھائی عتیق نا دسیا نے کہ 5 منٹ، 10 منٹ اور ویٹ کر، میں پہنچی ایساں۔ تو میں آکھیا چلو جی، نال ویٹ کرنے اچ رہ جیاں۔ تے نال میں ایک اور چیز تکی ہے، کافی بندے پتہ وی ہوسی، ایک بوٹی بڑی خطرناک ہی ہے۔ اگر تساں جو وی کوئی پاکستان چ یا اتھا تکنے پے، اس بوٹی تو تساں زیادہ پرہیز کریا، دور رہیا۔ او بوٹی کڑی ہے؟ او بوٹی اے ہے، اے جڑے چٹیاں پھلاں آلی، اس اتنی الرجی ہے جو سوچی نہیں سکنا، بندہ بہت جلدی بیمار ہونا ہے۔ اور اس نی اتنی خارش ہی، اگر اس نی الرجی اس نی وجہ تو ہوئی جا تو کوئی دوائیاں وی کم نہیں کرنیاں۔ اور یہ سائیڈ تساں دسنیاں، ایک اے بوٹی ہے، ٹھیک ہے، نال ایک اے بوٹی ہے۔ اس نے تساں دیکھو، ایک کپڑے نال اے چمٹی جانی ہے، اے پھر کپڑے خراب کری چھوڑنی بندے نے۔ یہ ایک اور بوٹی ہے، اے جڑی بوٹی، اے تکدے، اے وی بندے نے کپڑے ہونے، انہاں نال لگی جانی۔ تے گھاہ تے تساں کی پتہ نا آلریڈی، پلیوں گھاہ، جس نے اے تساں تے کہہ دے، اس نے جڑا نا وچوں نکلنے پلیوں جنہیں آخنے، شاید تساں نی زبان کیا پتہ کیا آخنے، اساں پلیوں آخنے آں۔ اس کے بعد یہ سائیڈ اگے ایک اور بوٹی ہے، جڑی شاید دسنے بڑی خوبصورت دسنی ہوسی، پھل بڑے سوہنے لگنے، مگر اے وی ڈینجرس سی، ڈینجرس سی، خطرناک جسی آخنے۔ اے تے کدے اسی پھل شل لے ہوئے تے بڑے سوہنے نظر اچھنے، مگر اے وی ڈینجرس ہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بہوں بہوں مبارکاں ہون جی۔ خیر مبارک جی، خیر مبارک۔ ست ست مبارکاں ہون جی۔ نو نو خیر مبارک۔ جناب، تساں سوچنے ہوسو مبارک کس نی ہے۔ مبارک پتہ تے اس چیز نی ہے کہ انہاں گھندا آ نیو کیمرہ سونی نا۔ بالکل، یہ گل ہے جی۔ ماشاءاللہ، کوالٹی تساں پتہ اپڈیٹ اے کرنے رہنے۔ تاں یہ جیہڑی اپڈیٹ ہوئی، بڑی تگڑی اپڈیٹ سی۔ اور تساں اگے ایک نکا جیا کلپ وی تکسو، شاید تساں بھائی عتیق نی ویڈیو تکی وی چکے ہوسو، جتھا وچ دسیا اس نے کہ اساں کیمرے جتھوں گھندے، سارا کچھ A ٹو Z۔ جنہاں نہیں بندیاں تکیا، چھوٹا جیا ایک شارٹ باساں، تساں او وی تکی کنے۔ F10 وچ اساں جیہڑے کیمرہ وی گھندا سا، اور وی جتنیاں چیزاں اتھوں گھندیاں۔ ہاں۔ کوئی پیغام؟ بس پیغام یہ ہے جی، خوش رہو تے دوسرے خوش رکھنے نی بھرپور کوشش کرو۔ بالکل۔ تے انشاءاللہ کیمرہ گھندا آ، ہن تے کوالٹی اپ ہوئے گی، ہن تے ماشاءاللہ جیہڑیاں ویڈیو ہوسن او ٹاپ نیاں ہوسن۔ اگے بھی الحمدللہ ویڈیو نی کوالٹی بہترین سی، وا ہن جیہڑی ویڈیو نی کوالٹی ہے نا، او سپر سوں وی اوپر ہونے والی ہے۔ بالکل۔ کیونکہ کوالٹی نے، اگے بھی میں پہلے اپنی جی ویڈیو چ دسی ہے، کوالٹی نے حوالے نال کمپرومائز نہیں کرنا چاہیے۔ جتھے کوالٹی اگے بہتر دتی ہے، ہن اس تو بھی بہتر دیساں۔ بالکل۔ اور اچھنے والے وقت وچ ضرور سمجھی تے اس تو بھی اپر کچھ ہوئی سکیا تو وہ بھی کرساں انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ خیر ہونی چاہیے۔ اللہ نے پاس خیر ہونی چاہیے۔ ویڈیو شوٹ کرساں، کیمرہ میں استعمال کریا کرساں، ویڈیو بنانا ماڑا کم ہوسی۔ ہاں، بالکل، دسنا ماڑا کم ہوسی۔ سیٹنگ نے حوالے ہی دسن، کیونکہ فرسٹ ٹائم یہ کیمرہ یوز کری رہیا اساں، تے اس نی جو سیٹنگ نا می اتنا زیادہ نہیں پتا۔ سیٹنگ دسن ایک دفعہ، اگے ویڈیو بنانا ماڑا کم آ، انشاءاللہ۔ انشاءاللہ۔ زبردست ویڈیو ہوسن۔ ہاں جی دوستو، اساں الحمدللہ سب کچھ سلیکٹ کیتا، چیک کیتا آ۔ اوپننگ تے نہیں کیتی ہے، پر اساں دسی چھوڑنے آں۔ کیمرہ گھندا ہے، اس نے چ نال ایکسٹرا لینس گھندے، ٹھیک ہے۔ اس تو بعد اوسمو، مطلب اس کی آخی سکنے آں، سوری، گمبل گھندی ہے کیمرے واسطے، DJI نی۔ ٹرائیپوڈ ہو۔ اچھا جی، تساں ایک اور چیز دسنے آں، ہن گڈی چ بیٹھے آں، ہن ڈڈیال والی سائیڈ ساڑا سفر ہوئی گیا۔ اساں کی دو ترے کم ہے، ایک تاں مسٹ کرنا پینا، کیونکہ اساں نی اتھا ویڈیو اپلوڈ نہیں ہونی، اساں ہر روز ڈڈیال جائی کرنا پینا۔ تکی سکنے ہو کتنی محنت ہی ہے، اے تاں بھائی عتیق بھی دسی سکنے۔ بالکل جی، اسی کوئی شک نہیں کہ اساں کی ایک ویڈیو نہ ماریا، اساں کی روزانہ مثلاً 500 نا اساں ڈیزل ساڑنے آں۔ بالکل۔ ٹھیک ہے، کیونکہ اساں ظاہری گل ہے ویڈیو اپلوڈ کرنی مسٹ ہونی ہے۔ جے ویڈیو نہ اپلوڈ کرساں تاں پھر کس طرح سسٹم چلسی؟ بالکل۔ تے سروس ہے ہی کوئی نہیں ہے۔ گل یہ کہ پتہ نہیں سہی، ویسے سروس تھی یار، انٹرنیٹ وغیرہ چلی پینا، پر جیہڑی اپلوڈنگ نی سروس ہے نا، وہ نہیں ہے۔ اور ہر ویڈیو ساڑی کئی GB نی ہونی ہے۔ بالکل۔ تو MB نی تو ہونی کوئی نہیں نا، جے 2-4 MB نی فائل ہووے تو وہ ڈاؤن لوڈ یا اپلوڈ ہو جاسی۔ اتھے ساڑیاں ویڈیو ہونیاں 10 10، 12 12 GB نیاں۔ بالکل۔ وہ پھر اپلوڈ ہونے، انہاں کی زیادہ ٹائم اساں نا لگنا ہے، تے وہ تھوڑے نیٹ ورک پر صحیح چلنیاں ہی نہیں، نہ اپلوڈ ہونیاں ہی، تے اس وجہ سے اسے جانا پینا۔ تے اساں نی کافی زیادہ محنت ہونی ہے، ویڈیو ہونی تقریباً 15 تو 20 منٹ نی، مگر محنت اس نے پچھے بڑی ہونی۔ تے لہذا پوری واچ کریا کرو اور شیئر سبسکرائب لازمی کریا کرو جے نئے بھیناں بھرا اچھنے۔ تے ہن چلنے آں اگے، کہڑیاں کہڑیاں جگہاں پر سروس صحیح ہے، اتھاں چلی او وی تساں کی دسنے آں، جتھاں اساں ویڈیو اپلوڈ کرنے آں۔ ہاں جی دوستو، گڈی صبح جس ٹائم میں گھر سوں کڈی سی تو اس ٹائم اس نا ٹائر بیٹھا سا، تو میں وہ پھر چیک کیتا تو اس نے ٹائر کی کل ہے، وہ لگی گیا یا کدھر، کوئی پتہ نہیں۔ روڈاں کچیاں ہونیاں، رستے ہی پے ہوئے ہونے کئی دفعہ، اس نی وجہ سوں اساں ہن گڈی اتھے روکی ہے۔ میں کہیا ٹائر جڑا ہے نا، اس نا پنچر لوانا لازمی ہے، کیونکہ پنچر نہ لواساں تو کوئی ایمرجنسی بنی جائے تو پھر سسٹم خراب ہو جانا ہے۔ اتھا پہنچے ہاں لوٹ شیل پیٹرول پمپ نے نزدیک ہاں۔ شام نا ٹائم ہے اور تکنے پے پورے 6 ہونے، 2 منٹ رہنے پے یا 1 منٹ رہنا پیا۔ ٹائر ہن کھولنے پے بھائی ہور۔ ٹائر کھلی گیا تو ہن اس مشین اپر لگسی۔ اس تو پہلے چیک کرسن ٹائر کی کہ کیڑی جگہ کل لگا آ۔ سائیکل لگیا سامنے اس جگہ پر، اس جگہ پر کدھر ہے تو۔ ایک ہی ہے؟ ہاں بالکل، ایک ہی پنچر ہے، جس نے چ کل لگنے نی وجہ سے جیہڑا نا، کل اجے اندر ہی ہے۔ تے کل باہر نکلی جانا اتھوں ٹائر وچوں، تے فیر ہوا جیہڑی ہے او ٹائر وچ نہیں رکنی، او جلدی نکلی۔ ہوا کڈی دے۔ لگ گیا پروسیس پر۔ ٹیوب لیس ٹائر ہے نا، انہاں نا یہ فائدہ ہونا کہ چھوٹے موٹے پنچر پر انہاں نا جلدی ہوا نہیں نکلنی۔ ہن سے میں دسی وی چھوڑنا اندری سائیڈ پر کل اتھے وچ دسنا کونی ہے، بالکل چھوٹا ہے۔ الحمدللہ پنچر لگی گیا، پکا پنچر۔ تے فیضان بھائی او پار گئے کچھ فروٹ وغیرہ گھننے واسطے۔ تے پہلے مرضی سی کہ اساں ڈڈیال جانا ہے، تے ہن مغرب نیاں اذاناں ہوئی گیاں، اساں پھر اتھوں ہی واپس نکلساں۔ ہاں جی فیضان بھائی، کیا خریدیا نے؟ کیلا، سیب، تے جاپانی پھل۔ جاپانی پھل۔ ہاں۔ واہ۔ رکھو پھر گڈی وچ۔ گڈی رکھنے آں نا۔ اے جیہڑا سنا ٹائر وی بس ریڈی ہے کم۔ ہاں جی بھائی جی، کدھر تیاری ہوئی ہے؟ تیاری ہوئی جی، اساں یا کچھ کھادا پیتا کونی، کافی دن ہوئی گئے اساں جلنے آں اتھے ڈکسی پر۔ بالکل۔ تے اتھے جلنے آں کچھ پہلے نہیں دسن دے۔ ہاں، ڈڈیال نے اندر نئی برانچ انہاں نی کھلی ہے اور پہلی ہی برانچ ہے ڈڈیال نے۔ بالکل۔ میرپور وچ ہے سی، ڈڈیال ہی کونی سی۔ بالکل۔ جلنے آں اج، ایک دفعہ اگے وی اساں پیزا ٹیسٹ کیتا سا، تے اج کچھ اساں ڈفرنٹ کرساں۔ ہاں، ڈفرنٹ۔ جلنے آں مینیو تک۔ مگر اے آ مینیو کارڈ پھر اس بعد۔ کیا سوچیا تے پیزا کھادا سا، کوئی یو کے والے تے پیزے نی ٹیسٹ ملنی کونی۔ میں کدے یو کے گیا ہاں، تاں کھادا ہوا ہے، پتہ ہوا ہے نا۔ ہاں۔ او تکا ہی ماری رہا نا۔ ملنی ہوسی ہے، نہ ملنی ہوئے تاں ملائی گھنساں۔ ہاں۔ پیٹا جی ملی جاسی ویسے۔ بالکل۔ مزید ہن اگے چلنے آں، تکنے آں اندر انہاں نا کیا کوئی سٹوری ہے۔ اندروں اس نی جیہڑی لک ہے، تساں تکی سکنے ہو۔ اور ادھر دوست کھانے پینے، اے جگہ چوز کیتی ہے۔ لاسٹ ٹائم اساں اتھے ہی بیٹھے سی۔ بالکل۔ ہاں۔ اے نال باہر وی تکو، پر باہر ایڈا خاص دسنا کوئی نہیں۔ بھائی جی، بلر کیتے۔ اے کیاں لا؟ اے لاسٹ ٹائم وی لاسا، اے کوئی ٹھیک نہیں نے کیتا۔ اس نے بیلنس نہیں ہے۔ کرنا جی۔ ہاں۔ یا ٹائلاں جیہڑا مارمل آ، اسی بیلنس نہیں آ۔ کیا پتہ؟ بیلنس ہو، بیلنس جو سی، اے نہیں بیلنس سی۔ اللہ کیا خاص پھر؟ اچھن دے نا بندے کی، اچھن دے بھائی ہور اچھنے پے۔ چلو بھائی ہور اچھنے۔ آ گئے جی، ہاں، مینیو کارڈ۔ ماشاءاللہ۔ کارڈ آئی ہے وقتی۔ ہاں، چوز کری کہ نا جی۔ تساں کا کوئی خاص دسو۔ چوز کرنے ہیں جناب، اینی تھنگ۔ برگر، پیزا، اس تو بعد گرل چکن ہے، اور اس کے بعد دوسری سائیڈ پہ بھی چیک کر لیتے ہیں ہم، ادھر ڈیلز ہی ہیں۔ کیاں چوز کرسوں پائے ٹھیک۔ انہاں نی پسند، ساڑی پسند۔ یہ گل ہے؟ یہ گل ہے۔ اللہ خیر کرے۔ جی جی۔ پیزا کھاسو یا برگر؟ ویسے پچھلی دفعہ تو پیزا بڑا مزہ کری گیا سا۔ کیا سوچنے ہو؟ سوچی کنو، کھائی کنسو۔ پیزا کھانا چاہیے۔ برگر اچ کوئی موڈ کوئی نہیں ہے۔ پیزا تو ٹھیک ہے۔ پیزا۔ ہاں۔ اوکے، یا۔ پیزا کری کنے آں اساں پیری پیری لا۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، بڑا میڈیم۔ یا لارج؟ ہاں، 10 انچ والا ہے، ٹھیک ہے۔ 10 انچ بہترین ہے ماشاءاللہ۔ زبردست آ۔ بہترین۔ گڈ۔ ہاں، اساں اے کرنے آں پیری پیری ہاٹ۔ اس نے وچ جناب پیری پیری چکن ہوسی، ریڈ اونین ہے، گرین پیپر ہے، تے مختلف جیہڑا نا اور چیزاں ہیں۔ بالکل۔ نال ڈرنک وغیرہ کری گئی۔ گڈ ہے یار۔ بالکل۔ میں تے ڈائٹ پر ہاں۔ بالکل، تساں ڈائٹ ہے۔ ادھا پیزا کھائی رہے تے ڈائٹ۔ چلو ٹھیک ہے یار۔ ماشاءاللہ، ماشاءاللہ، پیزا تیار ہوئی تے آئی گیا۔ ہاں جی بھائی جی۔ جی۔ لک تاں ماشاءاللہ بڑی زبردست لگنی پئی ہے۔ ہن اگے کھاساں تاں فیر پتہ لگسی۔ پیٹے وچ جلا جائے ٹھی نا، سب کچھ زبردست ہے۔ چلو باؤ فیر۔ ادھر پلیٹاں ہی ہیں۔ ماشاءاللہ۔ کتنا دور جاسی؟ میں اللہ خیر کرے، اساں دور کھڑنے جانے، چھتاں نال نہ بچائی کرو۔ چیز ہونی ہے۔ یہ اساں ہن صحیح کول تھوڑا کٹساں۔ انہاں ایاں نال جلدی جلدی کٹیا نا۔ اچھا۔ آئی جاؤ۔ تساں وی کھانے ہو تاں اساں نال۔ ماشاءاللہ۔ چلو جی بھائی، تساں ٹیسٹ کرو، فیر دسو، فیر ویڈیو بند کرنے آں۔ چلو جی، بہتر ہوسی انشاءاللہ۔ اور میں اس کانٹیکٹ ایک کیا کرنا، کڑی سجے تے کڑی کھبے۔ جی۔ یہ جنگا شو گلا۔ کیچپ پائی گھننا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اصل ہی لگی ہوئی ہے بھکھ، تے اس لیے جسلے بھکھ لگی ہوئی نا بندے کی، ہوش کو نہیں دینا۔ بندہ آنا چھکو جی، جس طرح کوئی لبھے۔ سپر۔ زبردست۔ صحیح سپائسی آ گئی۔ گڈ ہوئی گیا۔ فیر اساں وی بسم اللہ کرنے آں۔ تساں ویڈیو تکی سی، ماشاءاللہ بڑی زبردست سی، اور جیہڑا شغل میلہ سا اساں کی دسیا۔ ڈڈیال اساں پہلے گئے آں، اتھا گڈی نا پنچر لوایا، ٹائر پنچر ہویا سا، جس نی وجہ تو جیہڑا اتھا ویڈیو کچھ اپلوڈ کیتی ہے، کچھ اپر ڈسکی گیٹ ہیاں، اتھا جائی پیزا اساں کھانے نے نال ویڈیو وی اپلوڈ ہوئی گئی ہے۔ اسے طرح ویڈیو ہر روز جائی ڈڈیال اپلوڈ کرنے آں۔ جے نئے بھیناں بھرا اس چینل پر آئے، انہاں کا ریکویسٹ ہے چینل لازمی سبسکرائب کری کنے اور بیل آئیکن پریس کری کنے، جے نئی ویڈیو اپلوڈ کرساں اساں جلدی ملی جاسی۔ دعا ہے کہ اللہ تعالیٰ اساں شاد و آباد رکھن، دنیا اور آخرت کامیابیاں دین۔ اس دعا نال امید دیو اجازت، نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے، بائے۔